ذاتیاں کم وی کرے نہ، جو اپݨے سر تے ترے نہ۔ شاہین اوں دل دا کیا فائدہ، جیڑھا ذکر نبی وچ ٹھرے نہ۔ دلوں ٹراوݨ سعادت لکھیسی، فرشتیاں دے آمر شہادت لکھیسی۔ جتنی دیر ٻہسو محفل دے اندر گناہ معاف تھیسن، عبادت لکھیسی۔ تے جیڑھا گیت صحابہ دے ڳاندا ہے، تے جیڑھا آل رسول کوں چاہندا ہے، جیندے جسم وچ حلال خون ہووے، اوکوں شان حضور دا بھاندا ہے۔ ساکوں آقا دی تعریف بنا کوئی شے آندی نہیں۔ تے ساݙی دل سوہݨے دے بنا رہندی نہیں۔ اوئے اوندی نماز، اوندے ایمان دا کیا فائدہ ہے جے شان حضور دی بھاندی ہے۔ حضرت امام حسین علیہ السلام دی شان پڑھنی، ذرا توجہ کریسو انشاءاللہ تعالیٰ۔ حضرت امام حسین علیہ السلام نے اپݨے نانے کوں فرمایا شہادت دے بعد، توجہ کریسو، آپ سمجھدار ٻیٹھے۔ دل کریسو کہ اساں دعا واسطے آئے ہیں، اللہ پاک ساݙی دعا قبول کرے، انہاں دے حق دے وچ ذرا توجہ کریسو دعا دے۔ ڳالھ دی بے توجہ۔ دین اسلام دی دھڄ رہ